اليوم الحلم تحقق مالتي، حلم كل شاب وحلم كل بنيه. اليوم انا قدرت احققه والحمد لله والشكر. اريد مباركاتكم لانه اليوم اللي حصور به الحلقة الثانية والجزء الثاني من برنامج المكالمات. طبعا اخر مقطع نشرته عن برنامج المكالمات وصلتوه 174 الف like، بسم الله ما شاء الله. اذا تريدون الجزء الثالث، وصل هذا المقطع 150 الف like. انصدمت بيكم يا اخي. ما اطول بالحكي، خليكم المقطع. ايفر. خوي، عندي شيء اريد اقول لك اياه. انا عندي موهبة بس هواي عالم رفضوني. لا تضحك. شلون يرفضوك؟ اكو واحد يرفض هيك كيكه؟ خل اسمعك الموهبه. شوف، الموهبة هي العزف على البيانو. ابدي. هاي معزوفتي لا الشهيرة تكمل. باسم شنو تكمل؟ يعني استحق الرفض لو لا؟ إيه، يستحق الصراحة. ايفر. اريد اقول لك شيء. قول. خل اسولف لك زويني. انا هاي الموهبة مالتي بس للاسف العالم رفضوني، واريد اشوف استحق الرفض لو لا. ان شاء الله ما تستحقه. يلا. تمام. معك ثلاثة لا. زين، واذا اعطيك فلوس؟ أربعة صح. ايفر. اريدك تبارك لي بالبداية. تدري اليوم شنو؟ انت اول شخص يدري. قول حبيبي قول. اليوم هو عرسي. بشرفك. بدون حلفان، اليوم عرسي، راح ينزل مقطع. والله؟ تاكد. يلا مبارك. الله يبارك عشان. فيك حبيبي، انت اول واحد معزوم من المتابعين عمي. زين، هسه شو اريد اسوي؟ هسه اريد اسوي نفسي صوره هيك بهالصوره. ايفر ايفر ايفر. ها. اقسم بالله اموت عليك، اقسم بالله، اقسم بالله. يا اخي أقسم يا بالله. اخي اريد اسوي نفس الصورة بس ما اقدر. زين، خليني اسمعكم الموهبة مالتي. قولوا لي استحق ايش قد من 10؟ ها، ايش قد من 10؟ 10 مليار. شباب، طبعا حاليا انا غيرت الملابس. الفكرة هسه انا متابعيني محتلين برنامج بسم الله ما شاء الله، فراح اشوفهم بس الغرفة مالتي واشوف اذا يعرفون الغرفة لا لا. okay يلا خلينا نختل. YouTubers، شو اسمه؟ شو اسمه لك هذا؟ ايفر، ايفر مو ايفر، هاي شفناه قال شو طلع والله ايفر. ايفر. شو عرفت الغرفة والله مالتي؟ العظيم، هلا والله. شباب، يا اخي ناس عسل. معدة. السلام عليكم. ايفر ايفر. ايفر ايفر ديجري YouTuber. يعني تبي تضحك علي؟ مطلع لي كامل مفيد، ماكو ايش كلام. بس يا اخي بس طلع وجهك يما اقدر. ايفر، اقسم بالله قبل شوية كنت قاعد اطمش على ردة الفعل، والله اقسم بالله. ليش ما عرفت الغرفة العاد؟ تتدلل. هلا. مع السلامة، شكراً. منور شباب. ايفر ايفر. صورة صورة، كذابين، صورة كذاب صورة. كذاب. صورة ها شباب. شلونك؟ الحمد لله حبيبي. كنت اشوف حلقتك ونزلت. ايفر. خذوا قلبكم. حطوا like، حطوا like. حطوا like شباب، سمعتوا؟ المرة راح اتخفى رسمي، لبست كمامة. يلا بسم الله. ايفر ايفر. قول والنبي. والنبي ايفر. كذاب. والحسين. كذاب. والقران ايفر. كذاب. اي والله. كذب. ايفر. ولا شو مقلب؟ والنبي مقلب. لا لا، ايفر. أيوة. هسه زين من اتحداك قال لك والنبي ايفر، حلف، شوف حلف، يعني متاكد 100%. ايفر. ايفر. شلونك؟ الحمد لله. ايفر، لا صورة، استنى كده، استنى بس، يا رب ما يكونش واحد. والله يا ايفر، لا ايفر مش عارف. يا اخي شلون عرفتني؟ شلون فهمني شلون؟ ايفر. اي. مش مصدق. حبيبي. ايفر. لا. لا ايفر. لا. ما مرحبا. ايفر. مصور مقطع. اي. حبيب قلبي. حياتي بدوي. احبك. منور المقطع. okay شباب، هسه الفكرة انه خلوا صورتي، هم حيقولون يا كذاب قديم، راح يقولون هلا. okay خلينا نجرب. كذاب كذاب كذاب. خربني خربني خربني. لا راحوا بالغلط ورب. كلاوات وديها على غير واحد. غير واحد. ليش قاتلين؟ ليش قاتلين؟ هلا هلا منورين. ايفر ايفر. عبرني عبرني عبالي كذب عبرني. اوه هايبر الله والله موقف الجهاز، ما جهازك وايد يتحرك وقفه. هلو أنا ايفر. اي لا عليك الله، لا ايفر. منو هذا؟ تعرفه منو؟ لا ايفر. ايه؟ قاعد اشوف هذه شاشتك مغوشة من ورا كذبك، واحد قاعد يتحرك. ها كذبة. بس خل احوله باليد الثانية. لا ثواني. ايفر شلونك حبيبي؟ هلا حياتي. خلينا نقعد نسولف انا وياك، يلا خلينا اتربع انا هميني. هذا يوتيوب كذب والله كنت يوتيوب. ولي يلا ولي عف. رب الكعبة استحيت، اخ فزيت ورب الكعبة فزيت. شباب اذا تشوفون المقطع اسف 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 ورب لين دست التخطي. اي قديمة يا قلبي. ها ها؟ راقب خل ابدلها بيدي الثانية بكت تصدق. شاقة. لا لا. تو تبع لك والله، تو تبع لك. منور. قلبي. ما شاء الله فتحت الكاميرا عندي لقيت كرشك هيك مسوي لي. تعال شنو؟ ما عندي كرش، ما عندي كرش والله، ما عندي كرش. انا ما عندي لا تخليني احلف. حبيبي عاد قلبي. واحد ينصب على الثاني. خبدل بهاي ثواني. الو. الو. السلام عليكم. ها كنت نايم يا كذاب، كنت نايم قبل قعدت قبل. والله العظيم اول شيء ما صدقت. حبيبي لقيت ايفر، لقيت ايفر عبود. ايفر الله يسعدك حبيبي. هلا منور حبيبي. حبيبي. طبعا شباب لنا نكون وصلنا لنهاية المقطع. طبعا والله العظيم اقول لكم سالفة، انا كلش اتونس بهاي المقاطع، يعني صار مقطعين ما صورتهن كلش متونس، ما ادري يعني هيك اتونس بردة فعلكم، من اسولف وياكم، من نضحك سوا، هالشيء كلش يعجبني. فاتمنى انتم هم هذا الشيء يكون يعجبكم، حتى باكر عقبه نسوي سلسلة بالقناة، نلتقي بالمتابعين، نحشش وياهم، باكر عقبه نسوي مسابقات، مثلا اتحداه تحدي واذا سواه مثلا افوزه مثلا ب $10 او هيك شيء من هذا الموضوع. فانتوا كتبوا لي شنو رايكم، وهم اريد منكم like على هذا المقطع. اذا وصلت هذا المقطع 150,000 like معناته تريدون انتم جزء ثالث، وانا حسوي لكم جزء ثالث. احبكم هواي، شاكم اخوكم ايفر، مع السلامة.